سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. زهر زندگي آ زهر زندگي آ. ربن ڇا ٿو سمجهين ته اوٺو اسان کي ڇڏائڻ جي لاء ايندو؟ ميرا اوٺي اسان سان واعدو ڪيو آهي ۽ اسان کي ڇڏائڻ لاء ان کي اچڻ ته گهرجي. ٿي سگهي ٿو ڪو دوکو هجي. تون ڀليل آهين هيبت. اوٺين ڪمال خان سان ٺاهه ٿيڻ کان پوء هتان جو سڪون برباد ٿي ويندو. وارث نه ڄاڻ ته تنهنجي ڪمال خان ۽ اوٺي سان الائي ڪهڙي دشمني آ. سائين توهان پريشان نه ٿيو. غلطيء ۾ فائر ٿيا هوندا. ماٺ ڪري آرام ڪيو. هاڻي آرام ته هنن اکين کان موڪلائي ويو آ. هر وقت مون کي پنهنجي بربادي ۽ قوم جي جاهليء تي روئڻ ٿو اچي. جڏهن اسان گهيري ۾ هئاسين ته اوٺي فائر ڪري هتان اسان کي ڪڍڻ جي ڪوشش ڇو ڪئي؟ اوٺي ان ڪري فائرنگ ڪئي ته جيئن جواب ۾ هو به فائرنگ ڪن ته جيئن اسان اتي جو اتي ئي ماريا وڃون. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.